جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر، اور ساݙے نال موجود ہیں جناب سید طاہر سلطان شاہ بخاری۔ اساں آپ کوں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اور آپ نے ماشاءاللہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے اندر شمولیت کیتی ہے۔ اساں تہاکوں ول اوندے welcome آہدے ہیں۔ اور چیئرمین رانا فراز احمد نون صاحب دا وی اساں تھورائت ہیسے کہ جیڑھے ایسیاں خوبصورت شخصیات، جیڑھے کم کرݨ والے لوگ ہن، جیڑھے غریباں نال پیار کریندے ہن، غریب پرور شخصیات ہن، انہاں کوں ہمیشہ اپݨے نال جوڑا ہے۔ کیونکہ چیئرمین رانا فراز احمد نون صاحب ہمیشہ انہاں لوگاں کوں نال جوڑا ہے جیڑھے لوگ ایں خطے نال پیار کریندے ہن، ایں دھرتی نال پیار کریندے ہن۔ تے اللہ کرے کہ ساݙا جیڑھا مقصد ہے صوبہ سرائیکستان دا، اللہ کرے او سب توں پہلے ساݙا پورا تھیوے۔ تے اساں سر ہک دفعہ ول تہاکوں مبارکباد پیش کریندے سے اور السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں سئیں رانا فراز نون صاحب دا شکریہ ادا کرینداں، انہاں میکوں سرائیکستان پارٹی چ welcome کیتے تے انشاءاللہ انہاں دے شانہ بشانہ چلسوں تے خطے دی آواز بݨ کے چلسوں۔ پہلے اساں مختلف سیاسی جماعتاں نال ساݙی وابستگی رہی ہے، مگر ہݨ ساݙی رانا فراز نون نال ہے اور انہاں دی سرائیکستان نال ہے اور ایں خطے نال ہے۔ ساݙی آواز ایں خطے دی آواز ہے، جو ایس ڈی پی ساݙی آواز ہے۔ تے انشاءاللہ رانا فراز نون دے شانہ بشانہ چلسوں اساں۔ شاہ جی، اتھائیں ہک چھوٹا جیہا سوال کریساں کہ تساں کافی ساریاں پارٹیاں دے نال تہاݙی وابستگی رہی، پیپلز پارٹی نال، باقی پارٹیاں دے نال، سرائیکستان ڈیموکریٹ پارٹی، مطلب تہاکوں کیڑھی ایسی خوبی نظر آئی کہ کیا اے دھرتی واسطے، ایں خطے واسطے، ایں ماں ٻولی واسطے، مطلب کیڑھا ایسا اچھا کم کریندے پن؟ میں چاہساں کہ میں تہاݙی زبانی سݨنا چاہنا کہ تہاکوں کیڑھی ایسی چیز جیڑھی مجبور کر کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی چ گھن آئی ہے؟ ݙاڈھا سوال کیتے وے سئیں، ݙاڈھا سوال۔ اسے رانا صاحب دی ہک تاں محبت گھن آئی ہے، ݙوجھا اے ساݙا حق ہے، سرائیکستان، سرائیکی صوبہ، اے ساݙا حق ہے۔ چونکہ سارا کجھ ہی پنجاب کھا ویندا ہئی، اپر لوئر پنجاب وچ کجھ شے نہیں آندی۔ اور رانا صاحب نے اے تحریک چلائی ہوئی ہے، اللہ کرے اے تحریک کامیاب تھیوے۔ اتھاں نوکریاں ساݙیاں اپݨیاں ہوسن، ساری نوکریاں او کھا ویندے ہن، سارا بجٹ او کھا ویندے ہن، ساݙے حصے چ کجھ وی نہیں آندا۔ لہذا اے چیز سوچ کے اساں رانا صاحب دی پارٹی اچ آئے ہیں، رانا صاحب دی آواز بݨے ہیں، تاکہ اساں انہاں دے نال چلوں اور انہاں دی کاوش نال، انہاں دی کوشش نال اللہ کرے ساݙا صوبہ بݨے، صوبہ سرائیکستان۔ ایہو ہی اپݨی ایہو سوچ کے رانا صاحب نال رلے ہیں کہ اے صوبہ بݨنا چاہیدا ہے، اے صوبہ ساݙا حق ہے، سرائیکستان دا حق ہے، ساݙی نسلاں دعا اور نسلاں دی بقا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، جڑے رہسو اور اساں تہاکوں ایویں ہی سرائیکی وسیب دے خوبصورت لوگاں دے نال تہاݙی ملاقات کرویندے رہسوں۔